ዜና መጽሔት سلام تعنا بلنا تخطات التليفونوم 24 راديو اف ام على زينا مصيت زعلات حزنا على قد صافنو ترخيونا لنا زيناتات مصيت زعلات حصرتي زيناتات وصاي حصرتي زيناتات بزنس كمون حصرتي صصابات سبورت وش تعلموا نصان زتقالل اليوم زينا علت زينا مصيت زعلات بممرح حبرناكم النصان حميرون ابادي بينام هايلايت مداي تكنيك ما قاشو تفرح حبار بمخانيو مكتسالكم اقدمنا نمسكن تحرسي مريتنا بمسفحن وفري عقبا حامدن ماين بمدنفعن مفرياينتنا كنوسخن عرسا مركوسانا كنرغاغصن يغبايلهم بريزيدنت غيزياوي ممحدار تግራይ جنرال ታደሰ ወረደ ኣብ ስራሕ ንዘለው ስራሕተኛታት መንግስቲ ማህያ ዘይምኽፋል ምልክት ምፍራስ መንግስትነት ይክብል ማሕበር ዓቀብቲ ሕጊ ትግራይ ገሊጹ በተመሳሳሊ ገበን ከስራን خلت ግዜ ኣብ ትሕቲ ቁጥጥር ዝወዓለ ውልቀሰብ 7 ዓመትን 3 ወርሕን ጽኑዕ ማእሰርቲ 5 ተፈራሮ ቤት ጽሕፈት ፖሊስ ክፍለ ከተማ ሓወልቲ ተፍሊጡ ወታደራዊ ሓላፊ ኢራን ድሕረት እስራኤል ፈጽመቶ መጥቃዕቲ ኣየር ንሓላፊ ጸሓፊ ሃገራዊ ድሕነት ኢራን ዓሊ ላሪጃኒ መቕታላ ስዒቡ ሕነ ከም ዝፈድዩ ገሊጾም كبرات تخطاتلتنا زينا مصيت ميسنا رواتنا 4 راديو اف ام عليكم اب مكتتال تركبوا حزرما ناب حصرت زيناتات خنسغرينا تحراس مريتنا بمسفحن وفري عقبا حامدن ماين بمدنفعن مفرياينتنا كنوسخن عرسا مركوسانا كنرغاغصن يغبايلهم بريزيدنت غيزياوي ممحدار تግራይ جنرال ታደሰ ወረደ بريزيدنت ታደሰ ወረደ ነዚ ዝበሉ ኣማኻሪ ፕሬዝዳንት ኣይተ ዓለም ገብረዋህድ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ኣይተ ዓለም ብርሃን ሃሪፈዮ ዋና ኣማሓዳሪ ዞባ ምብራቅ ዶክተር አብርሃም ሓጎስን ላዕለዎት ኣመራርሓን መንግስትን ካልኦትን ኣብ ዞባ ምብራቅ ወረዳ ጽራቅ ወንበርታ ጣባ ሚካኤል እምባ ክካየደ ፀንሐ ነፃ ወፍሪ ዓቃ ኣሕመድ ማይን ዕዶት ኣብ ዘሳለጥሉ እዋን እዩ أزين نتا وفري عقبا حمد الماينو كيادون قطبا تግራይ ዝለዓለ ትርጉም ኣለዎ ዝበሉቶም ፕሬዝዳንት ሕዚ ኣቲና ዮካበ ዘለና ኩሉ መዳይ ጸገማትን መውጻእን ዓርሰ ምርኮሳናን መረጋጋጽን ተሐራሲ ማሪትና በመስፋሕ ኣብ ወፍሪ عقبا حمد الماين ዘርአናዮ ዘኹራ ተግባር ኣብ ስራሕቲ ልምዓት መስነውን ክንደግሞ ይግባእ ክብለ ገንዚቦም በብርኪ ትግራይ ክካየደ ፀንሐ ነፃ ወፍሪ عقبا حمد الماين ኣዝዩ ዘተባባዕዩ ጣብያ ሚካኤል እምባ ድማ قلتفاز ودت بلستي مرأيات أبي أياز بلو حلفي بيرو حرشان هفتي تفطرن تجراي أي تعلم برهان هاريفيهم قالوت ببركة تجراي زي ودا كوابتاتون أتي وفري أبرتي عنك أصرهلو أجنزيبهم حزب إن قبر صراحتي لما تمسنو بحفشة صراحتي حرشة ألفي سلاز خوانا كله هزبنا نتي خونتات تتعويرو صراحتو كالسلاسل دما تصويعهم بتي قبل إعلانات تأوجه كينات قبل إعلانات كاز وضعوها سياب توسخي هفتي تفطرو بعديمي يزبلو وانا محضر زوا امرأ دكتور أبراهام حاجوس بتي زحنا هسيا قبل ما عاد كينا طفنا نقصنا نحققنا نخنبر زي خونس بتعزل لا تنص أريد السلام قبل ما عاد خلنا طفالنا كمان هذا اللون كله حاجات كنجبرينا لهم خم زوا قبل عليه 5,600 هكتار مريت أبى 350 مفاسسن 175 899 هزبي وفري عقبا حمد الماين 5 سالة از حبر دمام كتلوانا محداري زوا مبراق ايت هايلايت قبر مرام تخونو اتين استات اسراء معلسات خكايد زنح وفري عقبا حمد الماين كابتي استتحازت تلميزاغير 6,100 شفنا حبيروم أتي أبا وفري عقبا حمد الماينستر أي بلو صراحتي قبل ما عتمصنا بزبلت صخندق مينا كبل دما نبرتنا محضرتن وردا زرع ومبرتا ملك تمام حلالي فهم كبل دمسي ويانا تقراي تصبسيبو أب صراح نزلوا صراحتيناتهم منغستي مهيا زي مخفال ملكة مفراس منغستنت يكبل محبر عقبت حق تقراي قليزو أبا تقراي زركو صراحتيناتات منغستي ناي صرحلو عسي مخفال كام زتقارص بزم خنيات وون تقلقالا هزبي كابا منغستي كرخو زغبا اغلغلوت كام زسن جهود حق يزبله تي محبر زي كوناتات واني صراحتيناتات منغست راح زي كونس حتى مهلاون زي مهلاون قصالي منغستنت تقراي زلعلون كام زخونه صنع قوا مالو كبل قليصو
ማሕበር ዓቀብቲ ሕጊ ትግራይ እዚ ጉዳይ ዘተሓሳሰቦን ኣባላቱ ዝተንከፈ ዛዕባ ስለ ዝኾነ ጥራሕ ዘይኾነስ ንመንጋስ ፍትሕን ልዕልነት ሕግን ዝተጣየሸ ማሕበር ብምዃኑ ዝገለጸ ኮይኑ ንዓቀብቲ ሕጊ ትግራይ ሓዊሱ ብምኽንያት መቆራጽ ክፍሊት መሃያ መንግስቲ ሰራሕተኛታት ከመጽእ ዝኽእል ሓደጋ ክፍታሕ ድሌት ስለ ዘለዎ እውን ኢሉ በዛ ሓደጋ በአውሩ ዝጉዳይ እቲ ተገልጋላይ ዝኾነ ህዝብ ትግራይ እንትኸውን ንዝቆፀሮም ሰራሕተኛታት መሃያ ዘይከፍል መምሕዳር እናረኣየ በዚ ምኽንያት ህዝባዊ ግልጋሎት እንትቋረጾ እምበርካ መንግስቲ ኣለኒ ድዩ ናብ ዝብል ስጋት ዘእትዎ ይክብል እውን እቲ ማሕበራዊ መግለጺኡ ይጠቅስ ህዝብ ትግራይ ግብሪ ምኽፋል ኣብ ዘይቋረጸሉ ዝተፈላለዩ ናይ መንግስቲ ኣገልግሎታት ምኽፋል ዶ ኣብ ዘይበለሉ ንወርቂ ሓዊሱ ዝተፈላለዩ ማዕድናት ትግራይ እናተቋዓቱ ኣብ ዕዳጋ ኣብ ዝቐርብሉ እዋን ንህዝቢ ዘገልግሉ መንግስቲ ሰራሕተኛታት ናይ ዘገልግልዎ መሃያ ዘይምኽፋል ናይ ነውርታት ነውሪ ካብ ምዃን ሓሊፉ ብሂወት ናይ ምንባር መሰሎም ኣብ ሓደጋ ዘእቱ ጥሕሰት ሰብኣዊ መሰል ብምዃኑ መንግስቲ ዝብል ኣካል ኣብ ልዕሊ ዜጋታቱ ዘብጽሕ ዘሎ በደል ምዃኑ ፈሊጡ ብዘይወዓል ሕዳር መፍትሒ ክእልሽ ይግባእ ክብል ተላቢሎ ማሕበር ዓቀብቲ ሕጊ ትግራይ ኣብ ዞባ ምብራቕ ትግራይ ናፃ ወፍሪ ዕቀባ ሓመድን ማይን 67 ሚእታዊ 5 ተዛዘመ ተገሊጹ زي ዝተገለጸ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ሓዊሱ ላዕለዎት ሓለፍቲ ግዚያዊ ምሕዳር ትግራይን ኣመራርሓ ዞባ ወረዳን ኣብ ዞባ ምብራቕ ወረዳ ጽራው እምበርታ ጣብያ ሚካኤል እምባ ዕዶተ ንጥፈታት ነፃ ወፍሪ ዕቀባ ሓመድን ማይን ኣብ ዝተሳለጠሉ ግዜ እዩ ሓላፊ ቢሮ ሕርሻ ናብቲ ተፈጥሮን ትግራይ ኣይተ ኣለም ብርሃን ሃሪፈዮም በበርከ ትግራይ ዓወት ወፍሪ ዕቀባ ሓመድን ማይን ከም ዝተሳለጠ ብምሕባር ጣብያ ሚካኤል እምባ ድማ ብዝለዓለ ጽሬትን ተሳትፎን ከም መዘዛዘመት ገሊጾም ዓርሲ ምርኮሳ ንምርጋጽ ኩሉ መድያው ቃልሲ ክንገብር ይግባእ ዝበሉ ኣይተ ኣለም ብርሃን ዝተሰርሑ መፋሰስ በዓል ዋና ክህልውን ዘላቂ ክኸውንን ኣድላይ ሓገዝን ክትልን ክንገብር ኢና ኢሎም ዋና ማሕደር ዞባ ምብራቕ ትግራይ ዶክተር አብርሃም ሓጎስ ዝሓለፈ ፀንተታዊ ኩናት ኣብ ሃብቲ ተፈጥሮውን ከቢድ ዕንወት ምብጽሑ ብምዝኽኻር ቆስለና እንሓኽና ክንነበር ዘይኾነስ በቲ ዘሎ ተነጻጻሪ ሰላም ተጠቒምና ማይን ሓመድን ብምዕቃብ ኣብ ምስሳን ምህርትን መስኖን ብስፍሓት ክንሰርሕ ይግባእ ኢሎም ምክትል ዋና ማሕደር ዞባ ምብራቕ ኣይተ ሃይላይ ገብረ ማርያም በወገኖም ን20 መዓልታት ክካየድ ፀንሐ ወፍሪ ዕቀባ ሓመድን ማይን ክስራሕ ካብ ዝተሓዘ ትልሚ زاجير 67 ميتاو كم تفتصمن أبتي زوا أب 305 مفاسس لعلي 5 هكتار مريت كم تشفنن قاليصم بعل مويا هبت تفطرت أبيا مكايل أنبا يتسويت أم جبره وتبقدهم أبز عامت أب 10 معلسات خسر راح تحاسب وخابز نبرة لعلي 65 هكتار نات أو فري عقبة حامد ماين لعلي 35 هكتار مريت 5 شفنن 28 شح حزبين مستاف تحاسبوا زاجير لعلي 10 شح حزبين مستاف دما أفليتهم ኣብ ወረዳ ሓውዜን ልዕሊ 230 ሄክታር መሬት ብዝተፈላለዩ ዓይነት ተሓመልቲ ኣብ ካልኣይ ዙር ብመስኖ ለሚዑ ከም ዝርከብ ተሓቢሩ መተሓባበሪ ልምዓት መስኖን ዝራእትን ዘፈርቅ ቁጠባ ታወረዳ ኣይተ ተኽላይ ኣረጋዊ ሓረስቶት ታወረዳ ነቶም ዘለው ጸጋታት ማይ ጸንቂቖም ብምጥቃም ተጠቀምቲ ልምዓት መስኖ ንክኾኑ ኣብ ዝተገብረ ምንቅስቓስ ኣብ ቀዳማይ ዙር ጥራሕ ልዕሊ 1260 ሄክታር መሬት ብመስኖ ከም ዝለምዐ ሓቢሮም بتي أبدا قدام يزور زلام عم مسنون على خلته شحن 400 حارستوتن لعلي 600 مناسين لعلي 900 ما دكان استوى تربحتي 5 خانو أي تتخلى أرجاوي أبريوم يوم حرستوت توردا أخر زمان ودخ على مرض زرن مسافة لمعات مسنا زلهم بلس تمكروا بمتمار يلمعهم هلام زجلسوا أي تتخلى أرجاوي كيدية لمعات مسنا بسومي حرشة دقافن كتلنا تجبرلو بمسمار لمع مهلون أبدا أبياتات قرارن فروينن بمناسيد لمع 7 منتين هكتار مريت برجع دما كلاستر مسرت زغبره كم زغنا ايته تخلا يافليطم كيد ملمع مسنو ورد حوزين نتي اغاطي مزله خبيد صقم ندادي بمصواري قصل خم زلو زحبرو ايته تخلاي زاغيد على 230 هكتار مريت اب خال ايزور بستفلالو عينات تحملت لميو خم زركب ايته تخلاي تزاريبون كل غدايات كومونيكيشن ورد حوزين حبيرو كاثوليكويت بيتا كريستيان عدقرات نوس جانفر مقالة أب وردا سامرا أب لمعاتها وصرحتي إننا نتأفى خمز ركاب تحبيرو حبريتان ركبن وردا سامرا كاب زرخو مرداتان أفتا وردا أب لمعاتاوي سبقاوي محورا مكساسا ديو كم سرح يملاخت بفلاي أب تحت من مبروز ركبا ما راح تسرى دقا نستيو استفلالي حاجزات بمهاب بإيكونومي عرسان زلوت ألوم من قدي أب ممتش شاودما تقرأ تغيرو إنا سرحة خمز ركاب تاقاليزوم
بتمساسلي أبا وردا سامرة أبيا برزبا قشة صبارقا 1.4 كيلومتر نوحات زلو دبارشن بمسرح اتي نباري حزبي كبل لمعات مسنة تقامي كم زخنا نزفر قطوة توردا بمسرح حوري تاركون وردا سامرة تصيبو كتما دبدبو ناي خلعي بركي عشال كتما سارتفكيت 5 توهابت تحبيرو أبا وردا حفرم كتما دبدبو أبا تسالت مدرخ ترخبهم مدرز اسمعو وانا محداري زوا ماخل أيتا شوشاي قرماي كم زحبرو كتما دبدبو كتعبيلو تخل رقحتاتا ماليا بكل الرجال نافكالاي بركي عشال كتما درجة مسكرا نكو عدس بلوكو مسبلو كاب زحزي رخباتو زلا درجة عبيت نافك قداماي درجة نختصاقر تواديد كام مسرح وساني لهم ما كتسلا بيرو حلافي كتما لمعتن كونستراكشن كلل تقراي ايتا فسها قابرا انانيا 5 بل ودما هزبن من محدارن كتبا دبدبو نختعبي بترقاقامي حتو ان حاتتو تاني حميم بحتو اما سرد دما كتما لهم زقبا مسفرتا ماليان علي 94.3 نتبي بمزقاب ناي خالعي بركي عشال كتما افلطو رخيب الليلوم دايركتوريت ممحاش كالقالوت ابايتي مازاقجا كلل تقراي زخونو دكتور شاكيروس كم زقالتو أبا كتما دودو بركتا زولو هفتا قنات اللو زوما كتما زولو هفتا قنات بمقوداد أبا وشتي كتما زولو تكالاتا كنا أحب مقارن بقلطوفنا بقدنا بركي كم تساقاقرو لعو الأمنة اللن لهم وانا محداري ورد حفرهم مرتخ لمدن أرقاون نسرح مكايد بيت مازاقجا كتما دبدبو آيتا تسفاي قبر سلاسن بقدوم أزيلهم ترخيبو زلوناي أفلت أصار تفكيت تواريد خان ناي مسرح وتسيتيو كل اللي بيروون نزسار تفكيت نخن ركب قبر خموات سعري بشم حزبن من محدار كتما دبدبون مسكانا لنا كبلو قليتهم أزي سرتفكيت ناي قصالي سرحتن عبيت زي كتمان بري كابا مخفات حليفو أبا سرحن فتران نسفاح مسرت المعاتن لعلا بركوتان لو يكبلو حبيرهم نبرتيتا كتما بوغنم كابزلومي رخيبنا يزلنا أفلطو نابا زحش درجان معواي كابانا تصبا كلو كن سرحنا إلهم كبل حابريتان قدياتا كوميكاشين ورد حفرهم أما لخيتو ساعتاتلتنا زيناتات مزيت ميسنا رواتر راديو اف ام مغلا حزون انا قص اليوم حزر ما بزرزرنا بس حزنا يوم زيناتات خنسقر محبر دق انستو تግራይ مسل علي 15 قبرت سنايت كلات متحبار 4 ماخلات حويت بمناط اب تጠቃምነትን حويت دق انستو تخرات غيرات سرح خمزلا ادون برتا محبر ويزرو اببا هايل سلاسه غليصن زاجد دمال علي 120 مليون بر فسس بمقار علي 1.5 دق انستو ابا سرحتي هفت انسان سرحتي مسنن توديبن بمسرح مناورنا بمحاشين يطفا كمزلا ويزرو ابا هايل سلاسه ابريهن كيروس حدش توسخلو بر دق انستو تግራይ اب حويت دق انستو مسرت ገራት سرح كم زلا زغلصا ادو ወንበር ማህበር ደቅ አንስትዮ ትግራይ ወይዘሮ አበባ ኃይለ ስላሴ ደቅ አንስትዮ ትግራይ ብልክ ተሳትፎን ተጠቃምነትን መርገጋጽ ድማ ዘግድ ብዙሕ ስራሕቲ እና ስራሕት ከም ዘላ ዝሓበራ ኮይነን በኢኮኖሚ ተጠናኸራ ደቅ አንስትዮን ምፍጣር ዓሊማ ዝሰርሕ ከም ዘላ ገሊጸን ማህበር ደቅ አንስትዮ ትግራይ ካብ ተናጸል ብስተወደበ መንገዲ ተሳትፎን ተጠቃምነትን ደቅ አንስትዮ ክረጋገጽ ተወዲበን ክሳተፋ ተሳትፎ ለክዕ ድማ ተጠቀምት ኾና አው ኩለ መዳይ አብ ኢኮኖሚ ማህበራዊ አፍተናይ ደረጃ መሪሕነት ውን በብብርኩ ዘሎ ደረጃ መሪሕነት ተሳተፍትን ተጠቀምትን ኾና እዚ ኮንት ኮይኑ ድማ ካብተናጸል ብስተወደበ መንገዲ ተወዲበን አቅምታተን ከዕርፋ ንመሰላተን ክጣበቃ ጽዑንቶ ክፈጥራ ማእከል ገይሩ ዝሰርሕ ማህበር እዩ ካብ መቀነተን ቅርሺ ምቁጻር ሓሊፉስ ናብ ኢንቨስተራት ዝተሰጋገራ ደቅ አንስትዮ ከም ዝነበራና ይፍለጥ እዩ ማለት ውዳበታት ደቅ አንስትዮ አብ ምጥንኻረን አብ ምንቅናቀን ድኽመታት ከም ዝነበሩ ገለጻ ወይዘሮ አበባ ኃይለ ስላሴ አብ 2017 ክሳብ 2018 ዘሎ ግዜ ድማ ምስ ዝተፈላለዩ ሴክተራት ተዋሪድኻ አብ ምስራሕ እታ ማሕበር ብንጡፍ ትንቀሳቀስ ከም ዘላ ዝገለጻ ኮይነን ከም ማሕበር ደቅ አንስትዮ ትግራይ ብቀንዱ አብ ሕውየት ደቅ አንስትዮ አጠናኺራ እናሰርሕትሉ ከም ዘላ ድማ አብሪሄን ንትውዳበታት ብምንቅና ቀቢልካ ናፍቲ ስራሕ ስለ ዘይተኣተወ ብዙሓት ምን ጥብጣባት ነይሮም ወይ ኣብ 2018 ግን ብዝሓሸ መንገዲ ኣብ 2017 ውን ኣብ 2018 ውን ብዝሓሸ መንገዲ ተናቢብካ ምስራሕ ዝተጀመረሉ ኩነታት ኣሎ ብኦጠናኺርና ትውዳበታት ሒዝና ምንቅስቃስ ተጀሚርና ዝሓሸ ለውጥ ክነምጽኢና ዝብል እዩ እምነት ዘለኒ ማለት እዚ ከም ዘሎ ኣቕሚጠ ግን
تي خينات زولدو بلعلي دق انستيو تግራይ زاروا كل ጊዜ كم زي تفلطو رأسخا زحمم كبت قفعتات كبت مكراتات بصيحم يوم بلعلي دق انستيو تግራይ ስለዚህ ከም محور دق انستيو قصر حدا لنا سرعنايو ناي محواي سرحت ماخل غيرنا اينا قصر حدا سرعنا مستفلالو مداركت اكلات مس منغستي يكون زي منغستو اكلات نسرح زلنا ማለት حويت دق انستيو تግራይ ንምርግጋጽ ኣብ ትግራይ ምስ ዝንቀሳቀሱ ልዕሊ 15 ዝኾኑ ገበርቲ ሰናይ ትካላት ሓቢርኻ ናይ ምስራሕ ስራሕቲ እታ ማሕበር ትሰርሕ ከም ዘላ ዝገለጻዊ ዝረኣባ ተን ደቂ ኣንስትዮ ሕውየተን ዘረጋግጸሉ ልዕሊ 4 ማእኸላት ሃኒፀን እና ሰራሓ ከም ዘለዋ ዝሓበራ ኮይነን ካብ መደቀስ ጀሚሩ ክሳብ ምግብን ካልኦት ዘድልይዎን መሰረታዊ ነገራትን ኣብ ምምላእ ትነጥፍ ከም ዘላ ድማ ኣብሪህን كم محور نابلع 15 زخونو قبرت سناي كالات اللو محورنا حبيرهم السرحو اتوانا تحويت ما أخل قرنا إنا نسرح زلنا مالي تحويت كنا لكلنا كل مدى حويت كافتان حكام جميرة كافتان حكمنا تكون ترانسبورت مخال جميرة كافدك إسان زي حكما مقبنن مدك أسيانن زدلين من ملاء جميرو كساع قرمت كال زخدمة عقمنا بزفقدو عابي سرحنا ما أخل قرنا نسرح زلنا أوزي بركت زولو سرحت سرحنا إنا نايزا شدشور حزي أكواتر إناس ناكاب 400 مليون من قصقاس غيرنا إنا مالتين كل مدى حويت دكرس 400 مليون زيخنا قصقاس تلنا المدحاني تنس نحكم الناس نترانسبورت تنس نمقبنون 4 محبحة مأخلات سيف هاوسات اللوانا لعلى 10 سلسة سيف سبيس لبهالا دكنستيو وحس ناي دكنستيو نوالد المزناقع عبوتاز بهالا أبتم زحلفو شد شوارح لعلي 1500 زخونا دكانستيو أب سرحتي هفت إنسان سرحت مسنون بمودب لعلي 120 مليون برفسس تجيرلن أبز عودي صبوا لو تينام كم زركبا دما ويزرو وحيد سلاسة وسيخن قليزن هذا شحن 500 سوسان زلوا دك انستيو دما ابناي هفت انسسان ابناي موسنو سرحت مسزرات تطاهيون ني شغورت زر وسيدن استفلالو نا حملت قدنا زرات وسيدن حملتن افرين كنقساقسا زخلا هفت انسسا زدلين تواهيدن زوسدا خوينن نا 120 مليون زخون ابز هفت زيزو علي مالت وقبنا تباغن كبابين مفتقر قطرين مسليتي تنكرنا نسرح لنا زبلا أب سرحتي صريت استوافرة أديتات نبرتي كفلا كتما قدامي ويانا كله محبر صبر ما دار انفاساس نكحفليو بسرعة بملاين بموقعن حاجازينا كخون يقبا قبل قليزان متحبابري كيدي سراح زريتن صباغن كتمان اتي كفلا كتما ايت ولدو تخلبو غنم ابا حلوب شدشت اوارح حقدن بين زت حسو كابي 83 وقنات من محدر راسو قمتي كم توصل لهم بمحبار ملا انا وراي كفلا كتما قدامي ويانن كوابي اندما ببوانو كوابي بمصري حلافنتو كواصا اتحساسي بمالو فينوان بين توستخلو وكبن تبهاجن كبابي المفتار كأتر مسليتي أبرتعنام نسرح لنا زبلام أبسرحة تسريت استوافرام أديتات كفلة كتما قدما ويانم كلهم كفال حبرة السب دمام أبقوننا خوينو حقا زايك خون يقبا إلان فساسي ماي ناقزاخا نادشحنيو نابناويتنيو بقى بحايل يمسدو حدو كتول خيام لك سمعو خايخولي عدنا أيو كتسري يقبا أتصريو مسانات حواويرو مسانات تراداديو نحناون بس ترادادي إنا كنا برينا ندلز أفتم حقا ويان لا أورو هيدخا تاتيلخا من يلو قدلو من يلو بلاش الليلخا سقمت تتوسيدوا تم حقدن بنت حابيرو من حزبن قيحو حزبن تحابرنا له حزبن تحابيرنا ليصر زي قفت ነገር የለ እንግፉጠን ሀሊና حزبን ከስተመርን ነቀحن አለው يزبل على الحزب متحابر كيد سراح صريتن صباق ختمان كفله كتما قدمه ويانه ايتولد تخلو بوغنم ابسرحه توفر صريت حبرتسب معول جنزابم نكهلوم عبيت منقسقاسات كم استغبروا بمحبار بحفشام بمسرت هفت جنت اتخفله كتما دما بستخاله متن قلقالوت صريت انتوهبه كم زركب قليصم وانا حبرتسب جنزابه كلي ناستمر صراحي بصفي صريحنا كازي قصيلي او تقلقالت مهاوي بزي مسرت ياو حشه قلقالت مهاو تمكريو نشتي كفت الزنارة في منور مبصحي تناسو خفت جدي ولا سمود كحد حد جدي مبصح دمكريت آخر تجدي ملاقن نايو على توسنو سنة نيروي مالت ندست خالة زي أو تحرس سو جوري خفالاي جبوق الجالت كركو خلالو سلازي بتاع عمزو فؤادات بنجس زمان متبجت مسيرة تجيرو
ውሕሱን ጽሩን ክፍጠር ያው ግልጋሎት ክውሃብ ስለዘለው ያው ክንስተኻለት ስታንዳርድ ምምላእ ሰፋሕቲ ስራሕቲ ነተሰርሑ መጽኦም እዮም ኣይተወልዱ ወሲኾም ኣብ ሕሉፍ 6 ኣዋርሕ ሕገ ደንቢ ንዝጠሓሱ 83 ኣካላት ምሕደራዊ ስጉምቲ ከም ዝተወሰደሎም ድሕሪ ምግላጽ ኩሉም ክፋል ማሕበረሰብ ድማ ምዑሪ ኣጠላልያ ጉሓፍ ብምኽታልን በብእዋኑ ድማ ከባቢኡ ብምጽራይን ጥዕንኡ ከውሕስ ይግባእ ክብሉ ሓቢሮም ከባቢ 83 ሰብ ሕጋዊ ስጉምቲ ወሲድና ኢና ማለት እዩ ካብዚ ያው ከባቢ 28920 ኣታው ተረኺቡ እዩ ማለት እዩ ስለዚ ሕብረተሰብና ያው ሕጊ ዘለዎ ምዃኑ ዘቐጽዕ ምዃኑ እቶም ተንጠረጠሩ ጽፋታት ተደጋጋሚ ትምህርትታት እውን ንህቢና ስለዚ ብዋናነት ጥዕንኡ ንከባቢኡ ሕስና እዩ ናይ ጽሬት ጉዳይ ናይ ህልውና ጉዳይ እዩ ካብዚ ብዝዘለለ ግን ዘቐጽዕ ምዃኑ ፈሊጡ ካብ ዘየድልዩ ተግባራት ጸልማት ጉልባብና ገብርካ ካብ ምድብራይ ካልኦት ተግባራት ብዘይ ኣግባብ መሓዝ ዝፍጠሩ ጸገማት ንከባቢን ሕብረተሰብ ንኻሊእ እውን ጠንቂ ምዃን ስለዘየድሊ እዚ ፈሊጡ ያው ከባቢኡ 20 ሜትሮ 50 ሜትሮ ሬዳስ መንበሪ 20 ሜትሮ ካልቲ ኮይኑ 50 ሜትሮ ሬዳስ ናይ ምጽራይ ሓላፍነት ኣለዎ ስለዘሎ እዚ ፈሊጡ ያው ተግባራውነቱ ኩሉ ክንቀሳቀስ ክእል ኣለዎ ብዘጋጣሚ እዚ መልእኽትና ንሕልፍ መንግስት ፌደራል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝገብሮ ዘሎ ኩለ መድያዊ ክልኸላ ኣስዒቡ ኣብ ማሕበረ ቁጠባን ናብራ ሰራሕተኛታት መንግስቲ ዓብዪ ቅልውላው ፈጢሩ ኣሎ ክብሉ ዘዘራረብናዮም መማህራን ገሊጾም መንግስት ፌደራል ውዕሊ ፕሪቶሪያ ብዘይ ምትጓሩን ኣብ ልዕሊ ትግራይ ኩሎ መሰረታዊ ግልጋሎታት ብምዕፃውን ብፍላይ ድማ ማህያ ሰራሕተኛታት ብምኽልከሉ ማዕፀልቲ እቲ ዝጸንሐ ጀኖሳይድ ክብሉ ድማ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ክፍለ ከተማ ሰሜን መምህር የማነ ገሮም ገሊጾም ገብሩ ዳንኤል ተወሳኺ ኣለዎ መንግስቲ ፌደራል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝገብሮ ዘሎ ኩለ መርያዊ ክልከላ ኣስዒቡ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት መንግስቲ ዝበጽሕ ዘሎ ከቢድ ማሕበራዊ ቁጠባ ቅልውላው ኣስዒቡ ኣብ ማሕበራዊ ናብራና ዓብዪ ጸገም ይፈጥረልና ኣሎ ክብሉ ዘዘራረብናዮም መምህራን ገሊጾም መምህር ኣለም ወለ ገብርኤል ይበሃል ፌደራል ደሞዝ ዘይብሉ ላሰርሐ እሞ ከዓ ነዳጅ ብዘይሙላይ ናይ ታክሲ ጸገማት ናይ ኑሮ ጸገም ኑሮ ድማ ብቲ ነዳጅ ክውስኽ መጠን ብኡ መጠን ቲ ኑሮ ይውስኽ ስለዚ ናይ ኑሮ ሽግርና ሃለዮ ናይ ታክስና ሃለዮ ኣብ ርእሲ ከዓ ማህያ ስሩዕ ኣብ ዘይኽፈለሉ ሰዓት በፂሕና ኣለና መምህር ድማ ነዚ ተጻዊሩት ወለዶ ተምሃራይና ውላድና እዩ ልክዕ ውላድና እዩ ከይበልዐ ብእግሩ ዝኸደማ ዘለዎ ታክሲ ኣብ ዝወሰኸሉ ዕፅፈው ዝኾነሉ ተጻዊሩ ኣብ መምህር ምስትምሃር ይዝርከብ ኮይኑ ደሞዝ ዘይብሉ ሕዚ እውን መንግስት እዚኣ ተሪኦ ይግባእ መምህር ኣለም ፍስሓ ይበሃል እዚ ኣብ ትግራይ ወሪዱ ዘሎ ክልከላ በቃ ዓይን ዕሙቶ እንዳረእኻስ ዘሎ ጸገምን ሽግርን ተጻዊሩ ምእንቲ ሰላም ክብል ሕዚ ሕሉፍ ሓሊፉ ተፈናቀለ ተመለሱሉ ቦታና ዘይተረከብናሉ ተወሳኺ በደል ደሞዝ ናይ መንግስት ሰራሕተኛ ጠቕላላ ምጉልእላ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ክፍለ ከተማ ሰሜን መምህር የማነ ገሮም ብግዶም መንግስቲ ፌደራል ዝገብሮ ዘሎ ኩለ መርያዊ ክልከላን መቐጸልታት ዝሓለፈ ጀኖሳይዳዊ ኩናት እዩ ዝበሉ ኮይኖም ይኹን እምበር ኣብ ክንዲ ውዕሊ ፕሪቶሪያ ምትግባርን ንሰላም ቀዳምነት ሂብካ ምስራሕን ተወሳኺ በጀት ሰራሕተኛታት መንግስቲ ምኽልካልን ኣብ ልዕሊ ሰራሕተኛ ዓብዪ ቁጠባ ቅልውላው ፈጢሩ ኣሎ ክብሉ ገሊጾም እቲ ክልከላ ጸኒሑ እዩ ጸኒሑ እዩ ዳርጋ 5 ዓመት 6 ዓመት ጌርና ኣለና ውዕሊ ፕሪቶሪያ እውን ተባሂሉ ውዕሊ ፕሪቶሪያ እውን የተፈትሐን ስለዚ ስቆይሉ ሕቡእ ነገር ይምበር ተናጻር ሰላም ብዝብል ይምበር ኩሎም ቶም ዕፅዋን ክባን ዳርጋ ኣለዉ ኢልካ ዝወሰዱ እዮም ማለት እዩ ስለዚ ንሕና ውዕሊ ፕሪቶሪያ እናተጸበና ብውዕሊ ፕሪቶሪያ ቢሎም ኩሎም ክፍትሑ እዮም ድሓር ኩሉ ነገር ብሰላማዊ መንገዲ ክፍትሕ ኢና ናጽቢት ናገርና ስጋሕ ሕዚ መጽና ማለት እዩ ግን እንተሪኢኻ ሓዚ እናገደደ ዝኸይድ እምበር ምንም ዓይነት መፍትሒ የብሉን መፍትሒ ዘይብሉ ምክንያት ተሪኢኻ ተመዛበልቲ ብጣዕሚ ኣብ ከቢድ ጸገም ዓብዪ ሽግር ኣለዉ ኩለን ኣብያተ ትምህርትና ሕዚ ተመዛበልቲ ኣለዎ እቶም ዘለዉ ተመዛበልቲ ካብ ግዜ ናብ ግዜ ክንደይ ዓይነት ጸገም ሽግር ከም ዝበጽሖም ንዓና ርድእ ማለት እዩ ስለዚ ኣብ ተመዛበልቲ መረበት ናይ ዓድና ዘይምምላስ ኢሎም እውን ሕዚ ከዓ ብጣዕሚ ዝገርም ማህያውን ሙሉእ ብምሉእ ምኽልካል ናይ ጥሪ ናይ ለካየት ዋላቶም ሕሉፋት ዝነበሩ እውን ዝተወሰነ ፐርሰንት እምበር ሙሉእ ብምሉእ በጀት ዝተላቐ ነገር የለን ናይ ጥርን ለካየትን ግን ሙሉእ ብምሉእ ጠጠው ዝበሉ ማህያ እዩ ማለት እዩ ይኹን እምበር ሰራሕተኛታት መንግስቲ ሕሉፍ 17 ዋርሕ ኣብ ዘይተኸፈለሉ እዋን ተወሳኺ ክልከላ ብምግባሩ ንኸቢድ ማሕበራዊ ቁጠባዊ ተቓሊዑ ዝበሉ መምህር የማነ ስለዝኾነ ኣብ ሰራሕተኛታት መንግስቲ ማሕበራዊ ናብራ ዓብዪ ጸገም የስዕብ ኣሎ ክብሎ ገንዚቦም ስለዚ ማህያ ጠጠው ዝበለሉ ጉዳይ መንግስቲ ሰራሕተኛ ብፍላይ ከዓ መምህራን ከም ዓይነት ጸገም ከም ዓይነት ሽግር ከም ዘለዎም ይርዳዩ ን17 ወርሕ 16 ወርሕ እናለመና እናጠየቕና ክልቃ ክንደይ ላዕልን ታሕትን እናጸኒሕና ንሱ ምንም ዓይነት መፍትሒ ከይረኸበ ሕዚ ኣብ ልዕሊ እዩ ማለት እዩ ኣብ ልዕሊ እዩ ሕዚ ማህያ ጠጠው ኢሉ ማለት እዩ ማህያ ጠጠው ኢሉ ማለት ኩሎም ስራሕቲ ጠጠው ምዋል ማለት እዩ በተለይ መምህራን ቀጥታ ብዝተፈላለየ መንገዲ ታዘላ ማህያ ናብ ዝተፈላለዩ ቦታ ክንቀሳቀሱ ከምሩ ብትራንስፖርት ክጓዓዙ እንተኮይኖም ማህያ ወሳኒት ማህያ ደው ተይላ ኩሉ ስራሕቲ ደው ይብል ማለት እዩ ስለዚ ኣብ ተምሃሮና ኣብ ማሕበረሰብና ዘሎ ጽዕንቶ ከቢድ እዩ ማለት እዩ ስለዚ ከቢድ ስለዝኾነ ከም ዝፍለጥ ንሪኦ ኣለና ኩነታት ብጣዕሚ ከቢድ ብዝኾነ ይኹን መንገዲ እንታይ ዓይና ክንገብር መፍትሒ ዝብል ነገር ላምእላሽ ተዘይከድና እቶም ዘለዉ ክልከላ ብምሉእ ደው ኢሎም ካብ ኩሎም ስራሕትና እውን ተዓቂፍና ደው ኢልና ዘለና መዋል ይከኣል ማለት እዩ
بتمثالي جبنا كتران خلت أجزاء بتحت قطة أرزو على والكسب شاعت عامة سلست ورحن صنع مع سرتي 5 فرادو بيت أفات بوليس كفلا كتما حاول تفليتهم حلافي مصراي جبن كفلا كتما حالتي مكتل انسبكتر محرك دانا كم زبلوهم اتي ولقسب ابا كلتشحن 10 تمرت بجبن كتران تخصيصو بوحسه كم زوات از حبره خوينهم بتمسسالي جبن دما بعلة 28 تقم 10 تمرت ابا تحت قصر كم زو على حبيرهم برهنو لا يتوسخ لهم بعلة 17 جنباته كل تشحن 17 عامة مراته بجبان كتران تخصصو أبا تحت حجزو على رويل جبر أنني أزتابهلا أبا كفلكة ما حاولتيت أبي عدش ندحنك أتانا 26 زنبر منسي بمسهل وحسك أبا بيت ما أسرت زوات أن تخونه بتمسسل جبان دما ب 28 تقمتي كل تشحن 18 عامة مرات أبا تمسسل بوتا بمفصامو بعلة 8 مجابيت كل تشحن 18 عامة مرات أبا زو على مجابيع شوعت عامة 3 ورحن نعم أسرتي كم استفردو حلاف مصراي جبان اتاخف لكتما مختل انسبكتر محارخي دان حبيرم رويل جورانني هاي البال بعلت 10 شوعته ورحت شعبته قلت 10 شوعته عام تمرت كفله كتما حاولت خوينو طابيا عدش مدحن قطنا 26 نتها لتصوع انت بدالي خوتيرو بوتو غزي يسو بحبرات السبن بوليسن قد تروعيلو نتزاري دحر مصناح بناي بيت فردي وحسنا مسلو تتولو دغ صنيحو እንደገና بعلت 28 ورح قلت 10 عام تمرت العلي تجلست بوتا كتران تمثالي يفصيمو نتصاري دحر مصناح خلته جبن تدرارابي اقاب حقبون خصيصو قصرو صنيحو تي مصراي ام تقلال مسوصحه على 8 ورحي شوعته 2018 عام تمرت قلالا شوعته عام 3 ورحن فريدو ما خلتي جبن تقلل بزواله تدراراب توهينو مالتي من اسينا بزيد الجبن خياته كم حبرتسب زدل مخرن معدان كنلقسلهم يجبا زولو تم حلافي بوغن منغست دبا زلوم ودعو صقم بمفتاح أبا مسفان سلام تان كبابيهم حجست زخون العدل كم مويتاتو كم زقبا دما حبيرم سرقي حماق مخانو لما تخا مزراف لما تخا مبلع اسنواري مخانو بهيمانتون ايفقدن بحقون استغلغل سلازخونه عدا تولادي لتو ولدو زلو مخرو خمعدو سراح فطرت هالدمس ناي سراح فطرا دم بغيرم كان خونون مخرن معدان خولهم خاب حرسه وصايل سراح نغير يلن بزحات نمغارم حلوات لسناي صتا زحلو صتا زحغزو بزحات وطاتات لو او خالي سراحتي زوافر زلو وطاتات دما لافتم صبو ناي صتا اكالات نقرو زحغزو زلو لاوم نهانصخان بمخرن بمعدان نغير حدنا غزانا خنحلي لنا نغراتون زي خوسدي زلو لحساب اب موداتا زخونه جبن زفصمه ولقسبه ناب بيت ماسرتن تاعتو اب لعليون محبرسابون زفطرو كل مداي حسيا زلعله كم زخونه زغلصو مختل انسبكتر محارخ يدانا كما حبرتساب جبن قدم مفصامو بزعبا جبنن سعويوننا ملكتنا اب مكل خال بعتب كنسرح كم زغبا دما غليصام صار مفتح يكونن صقم زمصيو ابعلم اولدهم لمغبي خاليات غلاتعو حما اصل زخونه زي غدف نالخا لاب لمعتنا غدين مغيار سنه مغوار خحليخا بطن خفليت خحر خيرخا خوينخا لاب استفالالي نغرات خطاتي تخيل خابسب حنيقا خابسب زريف خالوسد قمي يولن قدما ناي قدن حزكايو فتحيزخا دما تقصعتلخا كبيت سللخنا حرسنا دما خوزي ناي قنططولو نغرات خرمن دق يكون استفالالي سب ناي صتا نغرات استمهرنا حبخا قستخاخل زلو ملختي يخلف لغل كبرات تخاتلتنا ناب زينة وصحي انت نسجر دما وتهدراوي حلافي إيران دحرة إسرائيل تفصمتهم متقعتي أيرن حلافي نتحاف هاجراو دحننت إيران علي لارجاني مقتل صعبو هنا 5 فاديو قالي زمام إيران أبل إسرائيل بتفصمتهم متقعت صعبو حدميتنا 9 كلتن زيغاتات مقلاتي بزحوهم ناي كم زوصحم دما تغليصو نايزيومن خالقوتن دما 5 السبت مسارحتنا بينيام هايلاي كاربلنايو سدرابيت صحفي بايتو هاجراو دحنت إيران علي لاراجينين حجزتو من كم استقتلو ترغاغيصو تحريق قتلات العلاوي بوليتيكينيا إيران صحفي بايتو هاجراو دحنت تهاجرن علي لاراجينين هذا متقعتا ير إسرائيل مقتالهم تي متقعتا أزي كبين منوارن زملكت توسخ حوريتاتات الناوص يركبو علي لاراجيني طراي زيكونس وندومن ناي قربا حجزيهم كوم ون حلوتي اكلات ويدما بودي غارد ون بتناي اير متقعتي كم استقتلو مع خنا زينا إيران علاو غيرنا لهم
ምክትል ባይቶ ሃገራዊ ድሕነት ላሪጃኒ ዓሊ ባቲኒን ካልኦት ምስኦም ብቀረባት ዝሰርሑ ዝነበሩ ላዕለዎት ሰበስልጣንን እውን በቲ መጥቃዕቲ ከም ዝሞቱ ተገሊጹ። እቲ መጥቃዕቲ ኣብ ቴሄራን ኣብ ዝርከብ ምስጢራዊ ማእከል ትእዛዝ ተፈጸመ ኮይኑ እስራኤል ነዚ ስጉምቲ ዝወሰደት ካብ ውሽጢ ኢራን ብዝረኸበቶ ጥቆማ መሰረት ከም ዝኾነ ገሊጻ። መንግስቲ ኢራን ንላዕለዎት መሪሕነቱ ሃገራዊ መዓልቲ ሓዘን ክእውጅ ትጽቢት ይግበር። እዚ ፍጻመ ኣብ ላዕለዎት ኣመራርሓ ኢራን ዝፈጥሮ ክፍተት ዓብዪ ምዃኑ ተንተንቲ ይገልጹ ክብል ኣብ አልጀዚራ ዝረኸብና ሓበሬታ ኣመላኺቱ። ወታደራዊ ሓላፊ ኢራን ድሕሪት እስራኤል ዝፈጸመቶ መጥቃዕቲ ኣየር ንጸሓፊ ሃገራዊ ድሕንነት ኢራን ዓሊ ላሪጃኒ መቕተላ ስዒቡ ሕነ ከም ዝፈድዩ ገሊጾም። ወታደራዊ ሓላፊ ኢራን ኣሚር ሃታሚ እስራኤል ብዝፈጸመቶ መጥቃዕቲ ኣየር ላዕለዋይ በዓል ስልጣን ድሕነት እታ ሃገር ድሕሪ መቕተላ ውሳኔ ሕነ ናይ ምፍለይ ስጉምቲ ከም ዝግበር ሓቢሮም ኣለዉ። ሃታሚ ኣብ ዘውፅዎ መግለጺ ንገበነኛ ኣሜሪካን ደም ዘጻምኦ ስርዓት ጽዮናውያንን ወሳንን ዘጣዓስን ምላሽ ኣብ ዝግባእ ግዜን ቦታን ክንህቦ ኢና ክብሉ ተሓንዮም ኣለዉ። ወሲኾም ድማ ሕነ ሞተ ላሪጃኒን ካልኦት ሰማዕታትን ክፈድዩ ምዃኖም ገሊጾም። ፍሉይ ወታደራዊ ክንፊ ሰራዊት ኢራን ዝኾነ ንሞተ ላሪጃኒ ሕነ ንምፍዳይ ናብ ማእከላይ እስራኤል ሚሳይላት ከም ዝተኮሰ ማዕኸን ዜና AFP ሓቢሩ። ኢራን ኣብ እስራኤል ዝፈጸመቶ መጥቃዕቲ ስዒቡ 192 ሰባት መጉዳእቲ በጽሕዎም። ሚኒስትሪ ጥዕና እስራኤል ኣብ ዝሓለፉ 24 ሰዓታት 192 ሰባት ቆሲሎም ናብ ሆስፒታል ከም ዝተወሰዱ ሓቢሩ። እቲ ሚኒስትሪ ካብቶም ዝተጎድኡ እቶም 4 ኣብ ድሓን ኩነታት ከም ዘለውን 177 ድማ ቀሊል መጉዳእቲ ከም ዝበጽሖምን ይገልጽ። ኢራን ሎሚ ለይቲ ኣብታ ሃገር ድሕሪ ዝፈጸመቶ መጥቃዕቲ ኣብ 7 ዕድመ ዝርከቡ ወዲ ተባዕታይን ጓል ኣንስተይትን ኣብ ተል አቪቭ ሞይቶም እዮም። እቶም ዝተረፉ 11 ሰባት ኣብ ከመይ ኩነታት ከም ዘለዉ ንጹር ኣይኮነን። እቲ ሚኒስትሪ ወሲኹ ኣብ መንጎ እስራኤልን ኣሜሪካን ምስ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ካብ ዝጅምራት ሒዙ 3727 ሰባት ጉዳት ከም ዝበጽሖም ይሕብር። ማዕኸናት ዜና ኢራን ሰላይ እስራኤል ተባሂሉ ዝተኸሰሰ እስራኤላዊ ብሞተ ከም ዝተቐጽዐ ሓቢረን። እቲ ኮሮሽ ኬቫኒ ዝተባሃለ ውልቀ ሰብ ኣብ ሰነ 2025 ምስ እስራኤል ኣብ ዝተኻየደ ናይ 12 መዓልታት ኩናት ብዛዕባ ተሃዋሲ ቦታታት ኣብ ሃገር ምስልን ሓበሬታን ናብ ትካል ስልያ እስራኤል ሞሳድ ብምሕላፍ ተኸሲሱ ከም ዝተኣሰረ እቲ ምስ እስላማዊ ሓለዋ ሰውራ ዝተኣሳሰረ ማዕኸን ዜና ታስኒም ዘውፅኦ ጸብጻብ የመልክት። ኬቫኒ ፈለማ ጸጥታ እስራኤል ብ2023 ኣብ ሽወደን ኣብ ኢንተርኔት ናይ መገሻታት ጉጅለ ዝተዳለወ መጸውዒ ድሕሪ ምጥዋቑ ከም ዘለለዮ ይግለጽ። ብድሕሪኡ ብሓደ መኮንን ሞሳድ ከም ዝተመልመለን ኣብ 6 ሃገራት ኤውሮጳን ተል አቪቭ ናይ 2 ዓመት ስልጠና ድሕሪ ምውሳዱ ስርሒታት ንምክያድ ናብ ኢራን ከም ዝተላኸ ይሕብር። ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ከቢድ ቦምባ ክትጥቀም ምጅመራ ቢቢሲ ሓቢሩ። ኣሜሪካን እስራኤልን ምስ ኢራን ዘካይዶ ዘለዋ ኩናት ሳልሳይ ሰሙን ሒዙሎም። ኣብዚ ሕዚ እዋን ኣሜሪካ 2270 ኪሎግራም ዝምዘን ዓርዲ ዘፍርስ ቦምባ ክትጥቀም ከም ጀመረት ይንገር ኣሎ። እዚ ቦምባ ኣብ ትሕቲ መሬት ኣብ ዝተሃነጹ ሓያላት ዓርድታት ዘለዉ ዕላማታት ብዕምቆት ብምእታው ናይ ምዕናው ዓቕሚ ኣለዎ። ሰራዊት ኣሜሪካ ኣብ ከባቢ ገማገም ባሕሪ ኢራን ኣብ ልዕሊ ዝርከቡ መወንጨፊ ሚሳይል መጥቃዕቲ ከም ዝፈጸመ ዝገለጸ ኮይኑ እንታይ ዓይነት ቦምባ ከም ዝተጠቐመ ግን ዝርዝር ሓበሬታ ኣይሃበን። ይኹን እምበር ክልተ ዓይነታት ቦምባ ከም ዘለው ይፍለጥ። እዚኦም ድማ ብጨረር ዝምራሕ GBU 28 ሓድሽ ዘመናዊ GBU 72 ይባሃሉ። ኣብዚ ናይ ሕዚ መጥቃዕቲ እዚ ሓድሽ ቦምባ ተጠቒማ ክትኸውን ከም እትኽእል ይግመት። ኢራን ብወገና ሕነ ናይ ምፍራይ መጥቃዕቲ ፍጽም ከም ዘላ ቢቢሲ ገሊጹ። ኣብ ርእሰ ከተማ ኢራቅ ባግዳድ ኣብ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ሰብኣልዎ ነፈርቲ ሓያል ፍንጀራ ተሰሚዑ። ሓለዋ ጸጥታ እቲ ከባቢ ኣብ ዝሃብዎ መግለጺ መጥቃዕቲ ረኩዮታትን ሰብኣልዎ ነፈርትን ነቲ ኤምባሲ ዕላማ ብምግባር ኣብ ጥቓ እቲ ዲፕሎማስያዊ ቀጽሪ ዝተሰምዐ ፍንጀራ ሓያል ዝርብሽ ድምጺ ከም ዝፈጠረ ገሊጾም። ካብቶም ሰብኣልዎ ነፈርቲ ብውሕዱ 3 ነተኩቱ ተደርቢኦም ንሓደ ኣብ ጥቓ ዓለም ለኻዊ ማዕርፎ ነፈርቲ ባግዳድ ዝርከብ ዲፕሎማስያዊ ማእከል ኣሜሪካ ስርዓታት ምክልኻል ኣየር ከም ዘናወጸ እቶም ምንጭታት ሓቢሮም ክብል ሮይተርስ ጸብጺቡ። ትካለ ልምዓታዊ ፋይናንስ ዓባይ ብሪታንያ ኢንተርናሽናል ኢንቨስትመንት ምስ ዶይቸ ባንኪ ብምትብባር ኣብተን ኣዝየን ትሑት ኣገልግሎት ዝረኽባ ዓዳጋታት ኣፍሪካ ንዝርከቡ ትካላት ንግዲ ርእሰ ማለ ንምኽፋል $150 ሚልዮን ዝግመት ናይ ንግዲ ፋይናንስ ፕሮግራም ጀሚሩ። ዕውትነት ናይቲ መደብ ኣብ መላእ ደባዊ ቁጠባታት ኣፍሪካ ንመፍትሕታት ንግዳዊ ፋይናንስ ንምዕባይ ከም መርአያ ከገልግል ከም ዝኽእል ተንተንቲ ይዛረቡ ክብል ጸብጻብ ቢዝነስ ኢንሳይደር ኣፍሪካ ኣመላኺቱ። ናይ ዝብሉን ካልኦትን ዜናታት ቢዝነስ መሳርሕትና ሜር ደሞዝ ከተቕርቡ እያ።
حترتي زيناتات بيزنس كنقدم تكلم عطاو فاينانس عباي بريطانيا انترناشنال انفستمنت مس دويتشه بانك بمتحبار ابتن ازين تحت اغلغلوت زرخبا عداغاتات افريكا نزركبو تكالات نقدي رأس مال نمقفات 150 مليون دولار ازقمت ناي نقدي فاينانس بروجرام جميرو عباي بريطانيا جرمنن عب دباوي عداغاتات افريكا علامة زقبرة ناي 150 مليون دولار نقداوي فاينانس تبقسو جميران اتمدب نتي سقرا دباوي نقدي زدرت عمتاوي ناي 100 بليون دولار كفتت فاينانس نمقلال زعلمئيو BIN دوتش بانكن نأعطاونتن سددن لقاح كخفتو مخانميو زحبار زسقمتي قرب سنسلت زحيلن عب تحت معبال زلون حقرات عبيت زدقفن كخون دما تتبيت يقبر نا تبحلئيو علم رخاوي حلافي نقداو تكالات فاينانس بانك دوتشي أنان دجا اتي شركنت عقمنا نمعبين نزقات منا حدقاتات نمقلالن كمون اتي بانكي عب ملا أفريكا سقرا دوباوي نقداوي نتفتات نممتشاو زلو عقمي كم زمحيش قليتو تنتنتي عوتنت نايت مدب عب ملا دوباو قطباتات أفريكا نمفتحتات نقداو فاينانس نمعباي كم مرعيا كقلقل كم زقل يزارو قبل بيزنس إنسايدر أفريكا يو تسبتيبو بانكتاس نيجيريا فينتكس ناب عداغا عباي بريطانيا بمسبار نقدي عباي بريطانيا نيجيريان كبروسن شمونتن 1 بليون باوند بتحو بانكتاس نيجيريا محاستي فينتكن كوبانيتات فتراوي اندسترين سرحهم عب زعبيلو زلو وان عب مل عباي بريطانيا امايت حدشتي سراح كفترو مخانومن ازرما نقداو ركب نيجيريان عباي بريطانيان وسخ كم زرعي تقليزلو بانكتاس نيجيريا فينتكن فترتي كوبانيتاتن سرحهم عب زسفحلو زلو وان عب عد انجليز امايت سراح كفترهم ان تبحلو يزركب ازي مسففح بمليون زقصر وفري زمتصن عب مونغو نيجيريان عباي بريطانيان نقداو ركب زدلدل مخانو تقليزو كلتياوي نقدي عمتاو كبروسن زحازه 8.1 بليون باوند بزحلو ازرما بناي عباي بريطانيان نيجيريان معباي نقدن وفرن محزنتن استراتيجيتاتن عباي بريطانيا زركف مخانو تحبيرو عبيتي بانكتات نيجيريا فينتكتاتن كم بعل بانكي زنيت بانكي فيد FSMB لنفي موني باينت بانكي كودان عب عد انجليز وعلات يوسقو مهلومي نتحبر زركاب كنقصل كلنا كبرات سمعتنا بانكي نقد إثيوبيا 9 مكابيت 2018 عام تمرت شرف وصاي كغزون كشطون زوعله كنرئي ن1 US دولار ب 153 برن 99 سنتيم تجزئو ب 156 بر كشيت وإلو 1 باوند سترلينج ب 199 بر تجزئو ب 202 برن 62 سنتيم كشيت وإلو 1 يورو ب 175 برن 16 سنتيم تجزئو ب 178 برن 66 سنتيم كشيت وإلو 1 سويس فرانك ب 109 برن 31 سنتيم تجزئو ب 194 برن 11 سنتيم كشيت وإلو 1 كويت دينار ب 490 بر تجزئو ب 499 برن 82 سنتيم كشيت وإلو 1 حبرات إمارات عرب درهم ب 41 برن 65 سنتيم تجزئو ب 42 برن 49 سنتيم كشيت وإلو 1 سعودي ريال ب 4 برن 78 سنتيم تجزئو ب 41 برن 59 سنتيم كشيت وإلو حزرما علتا واقع ورقي كنري 24 كارات ورقي درجة صفتو 99.96 نزخونة نجرام ب 25,250 برن 99 سنتيم كشيت وإلو 21 كارات ورقي درجة صفتو 86.84 زخونة ب 22,94 برن 72 سنتيم كشيت وإلو 18 كارات ورقي درجة صفتو 71.81 زخونة نجرام ب 18,938 برن 22 سنتيم كشيت وإلو 14 كارات ورقي درجة صفتو 44.46 زخونة نجرام 14,729 برن 73 سنتيم كشيت وإلو
كبرات سمعتنا حزرما مس ندادي تتحيزو زرخبنا حبريتا كنكافلكم نوروي إكينور أب تقعبي ميدا أركيتيك ندادي كم زرخبت تحبيرو إكينور أب بحري بارنتس أب زركب جوزف ميدا يوهان كاتسبرغ أب زركب إلى دومو برخة ندادي كم زرخبة دايركتوريت بحري نوروي أفليتو لو إكينور كم أوبريترن أب بولينا توبون بروبوست مشارختون بار إنرجن بيتورون كاب 14 مليون برميل زمتاتن كملت زقل ندادي كم زرخبو يكمتو حزرما نتي رغبت ناب ميدا يوهان كاتسبرغ كملسو يخلو ديوم زبل قمتات كم زلون نا تحبر ايو اب اسرا حمشتن إكينور بروجكت يوهان كاتسبرغ جميرو اب زحلف حقاي مول عقمي 220 شح برميل اب معلتي مفراي زي تصاري ندادي امسكيبو يوهان كاتسبرغ ن 30 عامتات زي تصاري ندادي كفري سدد ندادي نروي كعبي كمون اتزعبي افراي ندادن غازن معراب اوروبا كم زتامامنن نوح وان زصنحن اقرابي صعات زلو ترا كدلدل مخانو إكينور غليصو وصيت نمملاس زياده دحساسن رغبتاتن كمون اب حدشتي بروجكتات ندادن غازن وفري كم زدلي تقوصاصري نايتي اندستري نوروي دايركتوريت بحري اب مجمرتا نايز عمت غليصو إكينور كسب 35 هلو درجه تمرتي نمقصل زعلمه بمخانو اب عمت كاب اسراك كسب 30 ناي دحساس إلاتات كوخعت مدب كمزلو أتي كوبانة أب ورحت الري أب نوروي دحساس كبابتات أب زغربو جرتا أب أهجراوي شلف نوروي 35 حدشتي فقد مفراي كمستوحبو كليتهم بدمر 800 نايتي دحساس أب تقا أتي زز أنحة تحت أرض كخون كله إسرع 100 دما حدشتي أرمن وحد زفلتو كبابتاتن زدسس مقانو أتي نوروي أبي ساعات كليتو جنا أب NCS بزح ساعات تريفلو انتقنا جن نتي تثبيت زغبرلو من قلقال مهرتي نمكتا دما حدشتي رغبتات يدلينا قبل رؤيتو يبلو لعلي مكتل بريزيدنت إكينور اب تحت مريت اهغراوي شلف نروي كاب حدشتي رغبتات ناب صنحه تحت ارصي ندادن غازن درجه بدرجه مئتاو نقدميت نمقاد قند عمامي قبل ابرتي وثقو غليصو كبرات سمعتنا نلومي زنبرونا زيناتات بيزنس أبزازيمنا ببزلخمو سنقزة تمنينا نصصبات سبورت وشت عدن وص عندما مسارحتنا فيلمن كيدو كم السعبه كقربوا يغني لي علتاو سبورتاو حبريتاو شتعدن وصان حيزلكم قريب لهون تكاتسول بخورنا عدنكو حبيركم صن فيلمون كدي ابناي شتعد حبريتا كجمر غانتا كتما اخصم معره تفلاليا ابليغ حدا ايثيوبيا 2018 ابهلاوا عالم لخ ستاديوم مس اوميدلا زغطمت كتما اخصم حدا معره تفلاليا نتن شتتاتون تسفاي حغوس اب 32 دقيقه بفصم كل عن كتما اخصم مريح قبر كلو نافقوت فقري امبل سو عن 2 دقيقه معره تقبر ناي اوميدلا شتو امزغيبو واي نمنا وصا حبريتان تسجر دما كونفدريشن كويس اجر افريكا كاف سينيغال زعترت وانچا افريكا منزعين موروكو كوهابو سينو سينيغال قدم كلت ورحي ابستخايده حنفشفش زمولو ناي مزازم مقطم زعترت وانچا يو كمنزعين موروكو شامبيون مخانا اوجو زلو ابتي ب 18 طري 2025 عام تمرت فرنجي ابرابات استخايده ناي موداتا صوتا تصاوت سينيغال باسلطاني بابت ياو تمريحم كميدا وصيوم بسنكي اتا ابزهلق غزي موروكو اب موداتا زتوهبت فصم قلع بمقام سينيغال مزازم صوتا وانچا دحر زرعتو اكاتاعي مقرات صوتا نتي غداي كمرمر صنح كونفدريشن كويس اجر افريكا كاف نتي ابت علت استمزغبه وصيت مسرازو موروكو تعواتت وانچ افريكا 2025 توهيلا كم استوسنه علاو غيرلو كافوسيخو سينيغال عنقات 82 دمبي وانچا هغرات افريكا تحسا كم وصيت دما عنقات 84 تغباراو كوينو عنقات 82 حنت غانتا بزي فقادانيا قدم مزام ناي توساخ غزي مصوات انتابيا وي كاميدان توصيا كم تسعري توصيرا كودر كم تلي يجلس كاف زوصا مغلصي سينيغال نموداتا صوتا كم تسعر تاوجو كم زلون وصيت نايت صوتا دما موروكو سلستن بادو كم سعرت تمزغيبو كبل يحبر
ኣብ ካልኣይ እግራ ውዲቅ ካብ ምሕላፍ ቻምፒየንስ ሊግ ካብ ሜዳኦም ወፃን ማንቸስተር ሲቲ ዝገጠሙ ሪያል ማድሪድ 2-1 ብምዕዋት ብድምር ውጽኢት 5-1 ናብ ሩብ ፍጻመ ተሰጋጊሮም ኣብ ሳንቲያጎ ቤርናቦ ፓትሪክ ቫልቨርዴ ተሓጊዞም 3-0 ተዓዊቶም ዝነበሩ ማድሪድ ሕዚ ድማ 2-1 ተዓዊቶም ተኸታተልቲ ዓመታት ናብ ሩብ ፍጻመ ሓሊፎም ሬሞንታዳ ተሊሞም ዝኣተው ማንቸስተር ሲቲ ብሽቶ ቪኒ 1-0 እናተመርሑ ቀይሕ በርናንዶ ሲልቫ ተሓዊስዎ ርእሲ ሕማም ኮይኑዎም እዩ ኖርዌያዊ ኤርሊንግ ሃላንድ ካብ ውድቀት ዘናገፈት ሽቶ ማንቸስተር ሲቲ ዝተቆፀራ ጋንቱ እውን ካብ ሓደ ውድድር ከም ዝተቐነሰ ተረጋጊጹ ኣሎ ቪኒ ዳግማይ ካልእቲ ሽቶ ማድሪድ ኣቁፂርዋ እዩ ሪያል ማድሪድ ኣብ ሩብ ፍጻመ ካብ ባየር ሙኒክ ወይ ኣትላንታ ዝገጥሙ እንትኸውን ማንቸስተር ሲቲ ዕለተ ሰንበት ምስ ኣርሴናል ኣብ ካራባኦ ፍጻመ ክራኸቡ እዮም ባየርን ኣብ 6-1 ዓወት ምክፋሱ ስዒቡ ደጊም ንማድሪድ ምግጣሞ ይተርፍን ካሊእ ኣብ ሜዳኦም ንባዶ ግልሚት ዝገጠሙ ስፖርቲንግ ሊዝበን 5-0 ክዕወቱ ክኢሎም ኣለዉ በዚ እውን ኣብ ኖርዌይ ሸኽሚ 3 ተጻዒኖም ዝነበሩ ስፖርቲንግ ንዝውጽኢት ገልቢጦም ኣለዉ ሽቶታት ስፖርቲንግ ኢናሽዮ ጎንቻልቨስ ስዋሬዝ አራውሆን ኔልን ኣቁጢሮም ብድምር 5-3 ብምዕዋት ናብ ሩብ ፍጻመ ተሰጋጊሮም ኣለዉ ኣብ ሩብ ፍጻመ ኣርሰናል ክገጥሙ እዮም ብሉጽ ብቕዓት ዘርኣዩ ናብ ባዶ ግሊምት ክሳብ ሕዚ ዝነበረ ጉዕዞኦም ዘስደምም እንተነበረ ከም ኣያክስ 2019 ብዝሕዝን ሬሞንታዳ ተሰናቢቶም ኣለዉ ኣብ ካልኣይ እግሪ ጸወታ ውዲቅ ካብ ምሕላፍ ቻምፒየንስ ሊግ ካብ ሜዳኦም ወፃኒ ቸልሲ ዝገጠሙ ፓሪስ ሰን ጀርመን 3-0 ብምዕዋት ናብ ሩብ ፍጻመ ተሰጋጊሮም ኣብ ፓርክ ዲ ፕሪንስ 5-2 ብምዕዋት ኣብ ሜዳኦም ዝነበሮም ዕዮ ዝዛዞሙ ፒኤስጂ ስማል ድማ ኣብ ስታንፎርድ ብሪጅ 3-0 ተዓዊቶም ብድምር 8-2 ናብ ሩብ ፍጻመ ሓሊፎም እዮም ዓወት ዘሕፈሳ ሽቶታት ፓሪስ ሰን ጀርመን ብራድሊ ባርኮላ ክቫርስካሊያ ማዩን ክቆፅርዎም ክኢሎም እዮም ብዝከኣሎም ሬሞንታዳ ተሊሞም ከም ዝኣተው ተዛሪቦም ዝነበሩ ሊያም ሮዚነር ምስ ክፍተት ዝተመልኦ ምክልኻል መስመሮም ካብ በትሪ ፒኤስጂ ክተርፎ ይከኣሉ ዝሓለፈ ዓመት ተማሳሊ ንእንግሊዝ ክለብ ዝኾነ ሊቨርፑል ኣውዲቖም ሩብ ፍጻመ ዝተሰጋገሩ ፒኤስጂ ሕዚ ድማ ኣብ ሩብ ፍጻመ ካብ ጋልታስራይ ወይ ሊቨርፑል ክገጥሙ እዮም ኣብ ካልኣይ እግሪ ጸወታ ውዲቅ ካብ ምሕላፍ ቻምፒየንስ ሊግ ኣብ ሜዳኦም ንሊቨርኩሰን ዘአንገዱ ኣርሴናል 2-0 ብምዕዋት ናብ ሩብ ፍጻመ ተሰጋጊሮም ኣብ ባየር ኤረና ሓደ ማዕረ ዝተፈላልዮም ዝነበሩ ኣርሴናል ብሽቶታት ኢዜን ዲክላን ራይስን ብድምር ውጽኢት 3-1 ብምዕዋት ናብ ሩብ ፍጻመ ተሰጋጊሮም ኣርሴናል ኣብ ትሕቲ ሚኬል ኣርቴታ እንተኸታታሊ ሳልሳይ ውድድር ዓመት ናብ ሩብ ፍጻመ ዝተሰጋገሩ እንትኸውን ዝሓለፈ ዓመት ስፖርት ክሳብ ፍርቂ ፍጻመ ምጽሖም ይዝከር ንኣርባዕተ ጽዋዕ ዝዳፍኡ ዘለዉ ኣርሴናል ኣብ ሩብ ፍጻመ ኣብ ልዕሊ ቦዶ ምስ ደመሚ ሬሞንታዳ ፈጺሞም ዝተዓወቱ ብሩዊ ቦርጌሽ ንዝስልጥኑ ስፖርቲንግ ክገጥሙ እዮም ናይ ኣውሮፓ ቻምፒየንስ ሊግ መልሲ ጸወታት ሎሚ እውን ተቐጽሉ ባርሴሎና ምስ ኒውካስትል 2-45 ሊቨርፑል ምስ ጋላታስራይ ሰዓት 5 ባየር ሙኒክ ምስ ኣታላንታ ሰዓት 5 ቶተንሃም ምስ ኣትሌቲኮ ማድሪድ ሰዓት 5 ክራኸቡ እዮም ሰርጂዮ ሮሜሮ ዓርሱ ካብ ኩዕሶ እግሪ ኣግሊሉ ኣርጀንቲናዊ ነበር ሓላው ለዳት ጋንታ ማንቸስተር ዩናይትድ ሰርጂዮ ሮሜሮ ኣብ መበል 39 ዕድሚኡ ዓርሱ ካብ ኩዕሶ እግሪ ኣግሊሉ ሰርጂዮ ሮሜሮ ኣብ ጋንታ ማንቸስተር ዩናይትድ ቅያር ዴቪድ ዴሃ ኮይኑ ን6 ዓመታት ጸንሐ እንትኸውን ከም ሞናኮ ሳምፒዶሪያን ቦኮ ጁኒየርስን ኣብ ቀረባ ኣዋርሕ ድማ ንኣርጀንቲኖስ ጁኒየር እናተጻወተ ጸኒሑ እዩ ሰርጂዮ ሮሜሮ ብሓፈሻን ማንቸስተር ዩናይትድ 61 ጸወታ ኣካይዱ ከም ኤውሮፓ ሊግን ጽዋዕ እንግሊዝ ኤፍኤን ክዕወት ክኢሉ እዩ ንብዙሕ ዓመታት ንሃገሩ ኣርጀንቲና ዘገልገለ ሮሜሮ ልዕሊ 96 ጸወታ ማልያ ላቲኖስ ተኸዲኑ እንትጻወት ኣብ 2014 ፍጻመ ጽዋዕ ዓለም ቋሚ ሓላው ልዳት ነይሩ እምበር ከን ሎሚ ዝነበርና ሓጸርቲ ስፖርታዊ ሓበሬታ እዚኦም መስሉ ስለምክታልኩም ካልብ የምስግን ሰላም ክብራት ተኸታተልትና ዜና መጽሔት ናይ ዝዕለት ቅድሚ መዘዛምና ኣርእስተ ዜና ከነዘኻኽረኩም ተሓራሲ መሬትና በመስፋሕን ወፍሪ ዕቀባ ሓመድን ማይን በመድንፋዕን መፍረያይነትና ክንውስኽን ዓርሳ መርኮሳና ክንረጋግፅን ይግባእ ኢሎም ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ስራሕ ንዘለዉ ሰራሕተኛታት መንግስቲ መሃያ ዘይምኽፋል ምልክት ምፍራስ መንግስትነት ይክብል ማሕበር ዓቀብቲ ሕጊ ትግራይ ገሊጹ በተመሳሳሊ ገበነ ከትራን ክልተ ግዛ ኣብ ትሕቲ ቁጥጥር ዝውዕለ ውልቀ ሰብ 7 ዓመትን 3 ወርሕን ጽኑዕ ማእሰርቲ ከም ዝተፈረዶ ቤት ጽሕፈት ፖሊስ ክፍለ ከተማ ሓወልቲ ኣፍሊጡ ወታደራዊ ሓላፊ ኢራን ድሕሪ እቲ እስራኤል ፈጸመቶ መጥቃዕቲ ኣየር ንሓላፊ ንጸሓፊ ሃገራዊ ድሕነት ኢራን ዓሊላ ሪጃኒ ምቕታል ኣስዒቡ ሕነ ከም ዝፈድዩ ገሊጾም ባርከስ ክብራት ተኸታተልትና ናይ ዝዕለት ዜናታት መጽሔት ኣብዚ ዛዚምና ኣለና ሜሮን ኣባዲ ቢንያም ሃይላይ መመዳይ ቴክኒክ ጋሻው ተፈራ ሓቢርናኩም መጻኒሕና ነርና ንዝተረፉ ምድላዋት 104.4 ራዲዮ ኤፍኤም መቐለ ሰላም ዜና መጽሔት ዜና መጽሔት
ዜና መጽሔት ዜና መጽሔት